العليڪم ساٿيو، آئون آهيان توهان جو هوسٽ ڪاشان. اڄ آئون توهان کي ٻڌائيندس محبت ٻوٽي جي باري ۾، جنهن کي ٻوٽ ڪڍو به سڏيو وڃي ٿو. سنڌ جي وارياسي ۽ مٺي زمين ۾ پاڻ مرادا ڦٽندڙ هن ٻوٽي کي سنڌي ۾ بٺ ڪنڊو ته ڪٿي محبت ٻوٽي جي نالي سان سڃاتو وڃي ٿو، جڏهن ته هندي ۾ بن اوڪڙا، سنسڪرت ۾ ارشنا، پنجابي ۾ ڇوٽا ڌاتورا ۽ انگريزي ۾ اينڊن زينٿيم جي نالي سان سڃاتو وڃي ٿو. اچو توهان کي هي ناياب ٻوٽو ڏيکاريون ٿا. اچو. هي ڏسو، هي آهي محبت ٻوٽي. هتي هي واٽر جي ڪپر سان هي ساڄي هي محبت ٻوٽي به بيٺل آهي. هتي ڪجهه ٽالهي به آهي پر هي محبت ٻوٽي آهي. هي ڏسو. چل هت چنبڙيا پيو. هي ڏسو هي ڪيڏي خطرناڪ آهي هي چوٽي پئي آهي. هي ڏسو هر ايندڙ ويندڙ کي چوٽي پئي هوندي آهي. اچو. ناظرين هي ڏسو هتي سگهارو ٻوٽو بيٺل آهي. هن پاسي هي اچو توهان کي هن جي وڌيڪ معلومات ڏيون ٿا. هي ڏسو. محبت ٻوٽي لڳ ڀڳ هڪ سال تائين زنده رهندڙ ٻوٽو آهي. هڪ ئي ٻوٽو نومبر کان مارچ مهيني تائين ڦوٽهڙو ڪري ڪمند جي فصل جي پاسن کان پنهنجي واڌ ڪرڻ شروع ڪري ٿو. محبت ٻوٽي جو قد 3 کان 4 فوٽ تائين ٿئي ٿو. محبت ٻوٽي جا پن دل جي شڪل سان ڏنددار ٿين ٿا. هي ڏسو هي ڏسو هي دل جي شڪل جا آهن ۽ هتي ڏند اٿس. محبت ٻوٽي جي ٿڙ تي ڪارا ڪارا داغ ٿين ٿا، جيڪي هن ٻوٽي جي خاص سڃاڻپ پڻ آهن. اچو ناظرين اسان توهان کي ڪارا ڪارا داغ ڏيکاريون ٿا. هي ڏسو هي جيڪي داغ آهن اهي هن ٻوٽي جي خاص سڃاڻپ آهن. هي ڏسو هن تي به اٿس وري هن تي هن تي ان تي وري هن تي به آهي. اچو ٻيو ٻوٽو ڏسون ٿا. هي ڏسو هتي اٿس. هي به اٿس هتي وري هتي هي به ٿورا ٿورا داغ اٿس. هي ڏسو هي ٿورو ٿورو داغ اٿس هتي هي وري هتي به اٿس. هي ڏسو داغ الاهي سارا اٿس. هي هن ٻوٽي جي خاص سڃاڻپ آهن. هي ڏسو هن ٻوٽي ۾ به آهن. هي ڏسو هتي کوڙ سارا داغ اٿس، الاهي سارا اٿس. هي ته ڪپي رکا اٿن، هي ته پيا آهن. هي به آهي، وري اتي اهو ٻوٽو به آهي. هي لڳاتار هن پاسي به هي ڏسو ڪپي رکيا اٿن. هي ڏسو هن ۾ به داغ آهن. محبت ٻوٽي ۾ اونهاري جي تيز گرمين يعني جون ۽ جولاء ۾ اڇا گل ٿين ٿا، جن مان وري ٻڪرين جي ڦونگڙي جيڏا داڻو جڙي ٿو. جي چوڌاري ڪنڍيدار ڪنڊا ٿين ٿا. هي داڻو شروعات ۾ تيز سائي رنگ جو ٿئي ٿو، جيڪو پچڻ کان پوء ڪاري رنگ جو ٿي وڃي ٿو. محبت ٻوٽي جا ڦونگڙي جيڏا داڻا ڀيلاڙي جي موسم ۾ ٻڪرين، رڍن ۽ مينهن جي وارن کي چهٽيا پيا هوندا آهن، جنهن ڪري به هن کي محبت ٻوٽي سڏجي ٿو. محبت ٻوٽي جي پنن مان پيلي رنگ جو رس نڪري ٿو، جنهن کي مالوند ماڻهو ڦٽن ڦرڙين تي هڻن ٿا. ان کان علاوه چمڙي جي جلن ۽ وات جي پچي پوڻ جي صورت ۾ به پنن جو رس هڻندا آهن، جنهن سان ڪافي فرق اچي ٿو. ماتا جي صورت ۾ به هن جو رس لڳايو وڃي ٿو. ان کان علاوه محبت ٻوٽي مان ڪيتريون ئي دوائون جڙن ٿيون. محبت ٻوٽي جي ٻجن جو تيل چين ۾ بتي ٻارڻ لاء پڻ استعمال ڪيو وڃي ٿو. محبت ٻوٽي جي ڪنڊي دار جسامت جي ڪري اڪثر ڪري هن کي گاهه کائيندڙ جانور وات ڪونه هڻن. محبت ٻوٽي جون ڪاٺيون ٻارڻ ۾ به ڪو خاص رجاء ڪونه ڪن، جنهن ڪري ٻارڻ جي ڪم به ڪونه اچن. اسان جي ويڊيو پسند اچي ته اسان جي ويڊيو کي لائيڪ، ڪمينٽ ۽ سبسڪرائيب ڪرڻ نه وساريندا. Thank you.